الف مد آ رے یہ آری. الف مد آ نون کاف ہے آنکھ. الف مد آ میم آم. توڑ کو جوڑ سے ملا کر پڑھیں. الف مد آ جیم آج. الف مد آ واو آؤ. الف مد آ پے آپ. الف مد آ تے یہ آتی. الف مد آ نون آن. الف مد آ تے یہ آتے. جوڑ کو توڑ سے ملا کر پڑھیں. آڑو. الف مد آ ڑے واو آڑو. آم. الف مد آ میم آم. آٹا. الف مد آ ٹے الف آٹا. آگ. الف مد آ گاف آگ. آپا. الف مد آ پے الف آپا. آری. الف مد آ رے یہ آری. الف مد آ جیم الف جا آجا. بے الف با بے الف با بابا. الف مد آ جیم الف جا آجا. آجا بابا آجا. الف بے الف ابا. الف مد آ میم آم. لام الف لا ابا آم لا. الف مد آ پے الف پا آپا. نون الف نا نون الف نا نانا. الف مد آ یہ الف یا آیا. آپا نانا آیا.